ڀئي ڳالهه ٻڌ. ها. نمبر ناهي باقي موبائل ڪهڙي ڪم جي، پريشان هون گهٽين ۾ ڳولي ڳولي ٻاريالي ۾ شهر ۾. هوء جليبي تون ته اسان کي صفا ماري ڇڏيو آ، خدا جو قسم آ نالو مٺو ٿي باقي اسان جي لاء ته زهر ڪوئي وڌيڪ نڪتي. نمبر ڪنهن جو کپئي؟ جليبي. جليبي؟ ها جليبي. جليبي ته شهر ۾ ملندي آ. اڙي اها نه. اتي رکيس نه. ها ان جليبي جو. انهي جو لمبر ته منهنجو پاڙي جو آ نه. ها. رنگيلو. رنگيلو رنگيلو. انهي وٽ آهي. ڪاٿي هوندو اهو؟ ڪاٿي نه ڪاٿي ويٺو هوندو جليبي سان ڳالهائيندو. هل ويل خدا کي وڃي ڏس ڪي پهرين پوين ته مان ڪنهن رنگيلي ڏي وٺي هل. خبر اٿئي؟ ها. منهنجو ۽ رنگيلي جي ڀت ڀت گڏ آ. گڏ آ؟ الله نلڪو به هڪ آ؟ نه نه نلڪو جدا آهي ڇو؟ هل ڌوڙ پائي مان نه نه مان چيو ڌوڙ وجهيس نلڪي کي، مان نلڪي جي ڳالهه ڪئي. پوء هل تون چانهه مان سان به ڳالهائيندس. ها چانهه ماتي واعدو واعدو. هل ها هل ويٺو هوندو اڪثر ڪري وڻن ۾ ويٺو هوندو آ. ها ها آهي ته ڪوئي رهي نه ته ڪو ڏسي. هڪ مان ٿوري عاشق آهيان هن شهر ۾ ۽ ڳوٺ ۾ ٻه ٽي ٻيا به اٿس. اهي آ جليبي جو نمبر. هلو جليبي رنگيلو ٿو ڳالهائين. ها رنگيلو مڱڻهار ڳالهائين. رات نه آيو مين معاف ڪجانء. نور ڀٽاري جو قسم. ڳوٺ ويم نه تول وڍائڻ ويم. ڏوڪڙ گنج ڪنداسين. تنهنجي لاء ڪمايان ٿو تنهنجي لاء ٿو تول وڍايان. ڪهڙي ويس ڪران دوستو ميڏا جاني وو رس گيا هي. ڪجو نه هو ماين فرميش ڪئي چي جلال چانڊيي جو ڪلام ٻڌائي. هن جي جليبي تو سان سر جا سودا جيئن چئو. ها تو سان ڪهڙا لکا. ها جيئن چوندين الله مالڪ اوئين ڪندو وڳا وٺي ڏيندوسانء. ميڪ اپ وڳا چونپل سڀ ڪجهه وٺي ڏيندوسانء. ها وچين ڪمري جي ڀلي ڇت لاء سڄو خرچو مان ڪندس نه ٽيئر وٺي ڏيندوسانء گاڊر وٺي ڏيندوسانء ۽ پاڻ وارو مسات جيڪو گلو مستري هن کي گهرائيندم. ڏوڪڙن جي ڪهڙي ڳالهه آهي، سڄو خرچو جڏهن مان ڪندس ته بس نه. ۽ مون ساڳ به ٽيون ڏينهن وٺي رکيو هو پيٽي ۾. ها ها ٻيو خير آهي نه؟ چاڪ ته آهي نه ڊوهي جلا جي. اوڙي رنگيلو ويٺو ٿي. ويٺو ته آهي ڳالهه ٻڌي لمبر ڏيندو سائين. منهنجو ڪم آ نمبر وٺڻ. ها ڳالهه ٻڌ. ها پئسا ٿي نه. ها ها چانهه ها بسڪٽ جو شوقين ٿي. جيترو کائي بل مان ڀريندم. 50 پيئي 10 بسڪوٽ کائي منهنجو نمبر وٺي ڏي مانکي. هل هل هل. يار مان ڪهڙو ناهه ڪئي آهي ڄڻ. هلان ڪير ڪندو جو. هيڏي هيڏي هيڏي. نه نه ها ٺيڪ آهي پوء ڳالهائيندس. هيڏي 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 هيڏي. ڇا آهي ڇا ٿيو آهي توهان کي چوري اچي الائي ڪهڙي مان موڊ ۾ ويٺو ته اچي توهان مون کي ڊڄايو آهي ڇو خير ته آهي. اڙي تون سڃاڻي نه ٿو؟ ها سڃاڻان ٿو مان ته ڇا آهي چڪر ڇا آهي؟ ڳالهه ته ٻڌ ڪنهن سان ڳالهائين ڀت ۾ آ ها؟ ڀت ڀت ۾ آ تنهنجو گهر ۽ منهنجو گهر ته گڏ آهي هي وري ڪنهن مهانڊو آهي اکڙي مهانڊو ڇا آهي چئو ڇا آهي؟ ڪنهن سان ڳالهائين پيو؟ هاڻي؟ ها. چاچي سان پيو ڳالهائين ڇا آهي پوء ڳالهائڻ ۾ ڇا آهي؟ نه هي چاچو تو وارو ڇا گانا ٻڌو آ ڇا؟ گانا ته پاڻ فقير ماڻهو مڱڻهار پوء گانا نه چوندو ته پوء ڇا کي شاعري به ڪندو آ مارو چاچو سائين. اڙي هو خدا جي دعا چئي ڪوڙ ڇو ٿو هڻي هو ملا ماڻهو آ مولوي ماڻهو آ نعت خوان آ نعت پڙهندو آ تون جا وري اهو ڪيئن گيت ٻڌندو رمضان ۾ وري فري هو ڇا؟ اڙي مون کي خبر پئي ته توکي عشق لڳو آ. ها. ماکي به خبر پئي پٽ جليبي سان عشق ڪرين ٿو. اڙي جليبي نه وئي پاڙي جي آ، هونئن ئي منهنجي مسات ڄڻ توهان کي چيو مان چيو ته اچڻ وڃڻ هوڏي آهي، پوء ڇا اڙي جليبي ڇاڪاڻ نه جليبي جو نالو ٿو کڻي ٻاتا ڇو؟ رنگيلا ها ڳالهه ٻڌ. ٻڌاء ٻڌاء چئو ڇا آهي؟ تون اسان جي ڀت ۾ آ. ڀت کي باهه لڳي ڊاهه ڀت کي چئو. هي منهنجو ميرو موالي منهنجو يار ٿي. يار مان جو لچي تو پي آ ها يار تنهنجو چئو. ڪا ٻڌ هن کي جو نه جيڪو جليبي جو. لمبر ڏي ماکي. ها. اڙي بد فضيلتا توهان کي شرم نه ٿو اچي جليبي وٽ ڄڻ موبائل آ چوان وري مان صادق. بابا غلط نه سمجهه اصل ۾ هن جا بينظير جا پئسا آيا آهن جيڪڏهن لمبر لڳندو ته اڄڪلهه ڪو سم به ملندس ۽ اهي 14,500 به ملندس باقي تنهنجي ڳالهه آ هل هوٽل تي هلون ٿا ويهون ٿا تنهنجي چانهه ۽ بسڪٽ مڙئي تنهنجي خذمت ڪيون ٿا ڪيڪرس هي جيڪڏهن نه ڏيندين ته دا نقصان تنهنجو آ مان هلان ٿو پوء بس مان هلائي ٿو دا. نه نه ميرو موالي يار آ رنگيلو لمبر ڏيندو. من رنگيلو ڪنڌار هي چئي پيو ته من رنگيلو ڪنڌار هاڻي ڳالهه ٻڌو خير آ جيڪڏهن توهان سنگت ۾ مون کي مجبور ڪيو آ چانهه ۽ ڪيڪ کائيندو پر مسجد جا پئسا گهڻا آيا وري ٻيهر ٻڌاء. 14,500 ۽ هاڻي هي جيڪي روزا هلن ٿا وري عيد جا وري ٻيا ايندس سمجهي. 14,000 اونئي مون کان پئي گهري ڪم ٿي ويو مسات جو. بسم الله الرحمن ڪي تو ڌڪ ڇو آئي آئي؟ هي وڻ لڳو ئي شوق ۾. ٿورڙو تري اچو هاڻي هيئن ڪيو پهريون هلو هوٽل تي مون کي چانهه ۽ ڪيڪ هڻايو پوء وري توهان کي جليبي جو ٿو نمبر ڏيان. چانهه توکي پيايان ٿو اصل هي ڏسين ٿو ميسيج بيٺو آ هي هوڏي ميسيج جلدي ڪيون وري ٻيو ميسيج جيتر رستي ۾ اچي ويندو ايتر هوٽل تي ئي پڄي وينداسين. هل. ها هي نمبر هتي هڻيس نمبر هڻيس. نمبر 601 آخر ۾ 600 ڇڏ وڻ کليل ته نمبر هاڻي ڪال وڃي. هلو. آپ ڪي پاسي آئي هين؟ مين بينظير انڪم ٽيڪس سي بات ڪر رها هون آپ ڪا نام جليبي هي آپ ڪي 14,500 آئي هين. صحيح ڏنو ٿي نمبر. ها. هن ڳالهه ته ٻڌ تان وري پنهنجي زبان مچائي سچائي جليبي کي بيوقوف ڇو ٿا ڪيو خير ته آهي. نه ائين مان چيو متان شڪ ڪري نه متان ڪٽي وڃي يا بند ڪري وڃي پڪ پئجي وئي نه ته جليبي. نمبر ته کليل هوندو آ تان چئو ٿا اڌي جليبي ڪجهه آ ٻيو خير آ ائين هلو چانهه پيايو اچو. ها هلو چانهه پي. واهه جو ڪم ڪيو خدا جو قسم آ. تون مونکي هن کي چانهه نه مڃيندو آن. هن کي چانهه ۽ بسڪوٽ کارائي هلون ٿا پار وري پوء هن لڪڙا هوٽل تي هلي ويهي اتي ڪچهري ڪيون ٿا. مان سان به ڳالهرائجانس. ها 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 اچ اچ.